ला इलाहा के पढ़ने वालों अब मजा लो तासीर का। ला इलाहा के पढ़ने वालों अब मजा लो तासीर का। ला इलाहा के तह के नीचे खून है शबीर का। ला इलाहा के पढ़ने वालों ला इलाहा से पूछ लो। ला इलाहा तो बच गया घर लुट गया शबीर का। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله أهله والصلاة على أهلها ولعنة الله على أعدائهم أجمعين من يوم عداوتهم إلى يوم الدين وبعد يوم الدين أما بعد نعرة تكبير نعرة رسالة نعرة حيدر قبول فرما دے جڑے بھی حضرات دنیا کو حسین حسین کرنے کے اور دعا مولا حسین کی کچہری چھوئیں چودہ انہوں کی شفاعت شفاعت فرمائیں خصوصاً ساجد بہر الدرجات آل محمد کی کچہری بلند ہوئیں مولا کی خاص نام پہ نیت ہوئے اور دنیا چھ وقت انتہائی تلے سامنے کے سے تجھے تے میں بھی میں کوشش کر سان لگا کہیں تے بوجھ نہ بنا نہ تالو تے نہ برادران دے تے بہت جلدی نوکری ختم چ کرے سان ڈھیر سارے مولا دے سونے اندلی چمنستان دے لے تے چہکن لگ بیٹھن تے سونے سونے باتاں تو سنے سن میں میں سمجھو کہ فقیر ہیں اپنی حاضر لے کے چلا دے سان تعلقات دے سان وقت اون کلی نے میں سلام اللہ تعالی نے دو قرآن مجید اتارے ایک تو سامت ایک تو ناطق سامت جو سامت بولے گا نہیں ناطق بولیں گے سامت بولے گا نہیں ناطق سامت تے تری بار ناطق تے چوڑا بار اور مہربانی سامت تے تری ناطق تے چوڑا دوہے اللہ دے معجزے بسم اللہ جینے تری والا معجزہ ہے چوڑا موجز ہے زمانے دہادی زمانے پہ آوانا
ਸਖਿਆ ਕੀਤੇ। ਮੈਂ ਸ਼ੇਰ ਨੂੰ ਸ਼ਬਦ ਨਜ਼ਰ ਕਹਿੰਦਾ ਪਿਆ ਕਿ ਤੇਰੇ ਕੋ ਪਰਤਾ ਕੀਤੇ ਗੁਜ਼ਰ ਗਏ ਜ਼ਮਾਨੇ ਮੁਖਾਲੇ ਮਰੇ ਦਿਨ ਸੁਬੋ ਸ਼ਾਮ ਤਾਨੇ। ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਮੇਰਾ ਸਾਦਤ ਅਲਾਮਾ ਮੋਹਸਿਨ ਜ਼ਾਹਿਦੀ ਸਾਹਿਬ ਸਾਹਿਬ ਇਲਮ
بہت زیادہ مطالعے والے، بہت زیادہ بالغ سونی نوکری دینے والا جس تھی سلام امیر کائنات سرائے کی بلا پڑھتا کھڑا ہوں تو شری کہنا ہو صرف مت لگا ایک شعر کو ہوتا ہے پڑھ کے شعر آخری پڑھتا پیا ہوں اللہ کے نگام کے علی دے اوصاف کیا دساما علی دی ہک ہک ادا علی علی ازل تو علی ابد تے علی صدا تو صدا علی علی ازل تو جڑا شعر پڑھتا رہا تے چھوڑ دے اوندے تے چھوڑ سا ہاں ابلائے ہوندے کہ اسا اگر سیب کھا کے نہ ہک ابلا جا ماشاءاللہ سید علی رضا شاہ صاحب تو دے دے والے سے تشریف ہیں اسا سیب کھا کے نہ تے محفل وچ بند ہو دو ساتھ سی اج سیب تے نہیں کھا دے خوشبو آندی کیویں ہوندے اب کھا کے نہ یعنی ایسا میوا جے خوشبو دار ہے تے کھا کے بنو دوست دی سیب کھا کے آیو سب پہنچ گئے تو میں زیادہ تشریح نہیں کہنا شیر دلو تو دلو جانا دل لے گانا اصحاب بالا کو عشق ہے در غزا چ مل دے دعا چ جی ہاں پٹنہ صاحب سے گھر سے رکھو کرجن
मैं बालूचा से पढ़ के छुड़ा गया अब इतने जैसे आगे मर जो गई मरण के बाद निभरी की मैं पड़ी ਸਿਰਫ
شاید نجات ہو جائے بس ہے پرسن سے کہ تب یاد ہاں چھتری شہر جا کٹھیاں جا آیا لاشاں سال دے بعد پڑھ پڑھ کے کیتا استقبال شبیر